مدوا أسماتنيا مالت ماجيك واند انتزهلونا كندي كابتم نرخبهم وصيتات كم وصيت تكباراتنا كم زقاتمو كمون نترى نايتم نوصيتنا بألوتاز صولو كوندخونن عدلن بلكع كنقر مخالنا نيرنا مدوا أسماتنيا جن يبلنان قليل ملس زمرز حنقولي زلنا سلازي نتم كنشامو اللوم ويدما كنرحقوم زقباءنا بحريات مللاي كخبدنا يخيليو زانتا ناي حدا كم بيل جيتس أزي عوض زنبري جنكا بعدل وي بخيلتيو تعويتو نختبلو زسقم سبك نقركام كورنيلوس فاندربيلت نتوزو نونو ناي منقد بابور وانين نمسفح زخلو تخطاتالي ناي نقدي وعلات تفراريم وديو نبري حدا كاب أما خورتو كلو نخت قبرو استسامع معكالو وانين وي ترانزاكشن حقزت احس مخانو اب اوزن حشيخ بلو فاندربيلت جون بمسرة سرعات حقي جزعات نيويورك منقد بابور كتاكايد يكاليو تبل ايبلني حقي دو اتي نزي كنبب كله خونا بأمرو يزمت انيك قدامي حساب بز خمزي زعم السلي عمل خاختايو ازي عوت كون كيلو زبليو عبقزي فاندربيلت لمن قد بابور زملكت حقي اي نبرن سلازي دلخون إلو نقدمي سوقمم فاندربيلت ازي عوت نبري سلازي نتكباراتو مسلبونا ويت ابب كتقوصرو فتانيو اتبع الرأي زخونا عقاتي اب قدمي كصنح يفقد اي نبرن اتتنتانا جن معرك ندي حدا جنيايو لبونا زلو زخونا سب نقولو عقبن كمناي وانين ميلا اي مكرنيو زانتا فاندربيلت بأزي وستفل يوصيت كم استزازمه مالت اتاتكالو بتأزاز بيت فردي كم زفرست بقليلو كتقمتو تغالي خام سلازي أبزي حدا قدلالو نفاندربيلت حقي متحسو كتوصدو تغاليها بأنصارو جن ني إنرون تنقفو من البات نتقدامي حق تحيسو جن كأب بعدل سلز تعوته أتخالاي جن بتماساسال حق تحيسو كنسو جن عدل سلزي قبره سلز تقفشه كخوني خاليو جون دي روكفلر اون كابي فاندربيلت زفل يكونن بترغاغامي حقي بمسعارو حدا دانيا نتزون نوتكال كابترا سراقي زي بلص كبل قلصو روكفلر مبزحتو غزي بصحافه تاريخ اب نقدي كم بليح جنكا مدناغر يوم زغلصو من البات كوميغيري خوني اتغزيو زحلف حقي نمهزون محيشان كعنقص ايغبان زبل ترخاغن معاسيو ناب جبن فصيمكا زبل ترخا زغير ويدما اتي روكفلر بليحين يرو كاب عوتو كتمار فتن زبل مخري ناب روكفلر جبننيا ينيرو كاب نقداوي ودقتو كتمار فتن ناي ملوات تخلو معرك نديو عزي وحود حدوان فاندربيلت حقي انتا يقدسني دحر مبال سلطان دوا يلنن اسعابم كم تزبلي جيرو تعويتو دما يخون امبر بانصار زي استطقسي زتفلي وصيت كغاطمون يخليو اتي اب منغو دفرتن شللتنتن زلو مفالالي مسمر قطين كخون يخليو نخون دخونن عدلن زغبن جمت مزين هبن دما مبزحتو غزيه اتي مفالالي مسمر ايرانيو بنجامين غراهام حدا كابتوم ناي كل غزيه زبلصو اوفرتن ابو ناي واغا وفرن كمون قداماي ممهر وارن بافيتن تبايلي زفلت مبزحتو ناي بنجامين غراهام ناي وفري عوتغن اب ناي جيكو بزحي اكسيون بمونان زرخبايو يخون امبر اتسقمتي بانصارتوم غراهام بعلو اب فروطات صحفاتو زقمطوم نمبزاح وي دايفرسيفيكيشن زملكتو حقتات زفرسيو ابزيمبار اتي اب منغو دفرتن شللتنتن زلو مفالالي مسمر ابيالو انا ايفلطني غراهام بزعباتي كاب جيكو زرخبو بركوتوتوت كمزي السعبي صحف حنتي بالاستعدل وي حدا ناي بلحتي وساني نخلتي يمكن فوليوم نخل دينا كبيديو بتماساسالي مارك زوكربيرغ نتي ياهو اب 2006 نخبانيو بحدا بليون دولار نخغزالو زقربو واغا زي مقبالو بليحيو إلنا نحسبنا زوكربيرغ بزعباتي كوبانيو اب مصاي كبصحو زخل درجه امعديريو ابو سانيو صنع سبات جن نياهو نتي كابه مايكروسوفت زقربولهم لعل ناي بركي واغا بمنصاغوم اتازم عايشو ابتي كخولن كلو ገንዘብ መሐሸም በመባል ምስትናይ ዝኮርበርክ ዝመሳሰል ስምዒት ዝቅስቅስ አገባብ ይነቅፍዎም ሰብዋኔን ካብ ዘይንታይ ትምህርቲ ቀስሚ ይኸሉ ኣነ በወገነይ ዝኾነ ሓሳብ የብለይን ምክንያቱ
ንዕድልን ኮንደኾንን ንኽትፈልዮም ኣዝዩ ከቢድ ስለ ዝኾነ ብዛዕባ እዚ ኣዝዮም ብዙሓት ኣብነታት እዮም ዘለዉ። ማእለያ ዘይብሎም ዕድላት ውድቀታት ናይ ጽልዋ ወይ ሌቨሬጅ ውፅኢት እዮም። እቶም ዝበለጹ ከምኡውን እቶም ዝሓመቑ ኣካየድቲ ስራሕ ብዝተኻሎም መጠን እዮም ንሰራሕተኛታቶም ኣበርቲዖም ዝድርኽዎም። ክልቲኦም እቶም ዓሚል ኩሉ ግዜ ቅኒዑ ከምኡውን ዓሚል እንታይ ከም ዝደልዩ ኣይፈልጡን እዮም ዝብሉ ኣባህላታት ቅቡላት ጥበባት ንግዲ እዮም። እቲ ኣብ መንጎ ዝተነቓቕሐ ድፍረትን ዓሻሸለልትነትን ዘሎ መፈላለይ መስመር ናይ 1 ሚሊሜትር ርጉዲ ዘለዎ ክኸውን ይኽእል እዩ። ብተወሳኺ ንድሕሪት ተመሊስካ ጥራዩ ክረአ ዝከኣል ኮንደኾንን ዕድልን መጻምቲ መንፈስ ወይ ዶፐል ጋንገርስ እየን። እዚ ግድል ንምፍትሑ ቀሊል ኣይኮነን። እቲ ዕድል እንታይ እዩ? ክእለት እንታይ እዩ? ኮንደኾን እንታይ እዩ? ንምልላይ ዘጋጥመና ጸገም ኣብቲ ብዛዕባ ብሉፅ ኣገባብ ምሕደራ ገንዘብ ክንምሃር ኣብ እንፍትነሉ እዋን ካብ ዘጋጥሙና ጸገማት እቲ ዝዓበየ እዩ። ግን ናብ ዝሓሸ ኣንፈት ክመርሑኻ ዝኽእሉ ክልተ ኣገደስቲ ነጥብታት ኣለዉ። ንመን ከም እትውድስን እተድንቕን ተጠንቀቕ። ንመን ኣትሒትካ ከም ትሪኦን ንዕኡ ካብ ምምሳል ክትድሕን ከም እትምነን ተጠንቀቕ። ወይ ድማ ውፅኢት ሚእታዊት ምስ ጻዕረን ውሳነታትን ዝተሓሓዝ ክኸውን ይኽእል እዩ ዝብል ግምት ክትህብ እንከለኻ ተጠንቀቕ። ወደይ ምስ ተወልደ ብኸፊል ከምዚ ዝስዕብ ትሕዝቶ ዝነበሮ ደብዳቤ ጸሓፍኩሉ። ገለ ሰባት ኣብ ትምህርቲ ልዑል ግዳሴ ካብ ዘለዎም ስድራ ይውለዱ፣ ካልኦት ድማ ብኣንጻሩ ገለ ኣብ ነናሻዕ ዘጉላዕልዕን ንዋኒነት ትካላት ዘተባብዕን ቁጠባ ክውለዱ እንከለዉ፣ ካልኦትካ ኣብ ውግእን ድኽነትን ዘይበልየሉ ከባቢ ይውለዱ። ኣነ ዕወት ክትከውንን ነቲ ትደልዮ ክትረኽቦን እየ ዝደሊ። ግን ከኣ ኩሉ ዓወት ብጻዕሪ ድኽነት ድማ ብሰረት ስንፍና ከም ዘይኮነ ኣስተውዕል። ንገዛእ ርስኻን ካልኦትን ክትፈርድ ከለኻ ነዚ ኣብ ግምት ኣእትዎ ኢኻ። ስለዚ ካብ ኣበ ፍሉያት ውልቀ ሰባት መጽናዕታትን ፍጻመታትን ኣብ ሰፋሕቲ ቅድታት ወይ ፓተርንስ ኣተኩር ኢኻ። ንሓደ ፍሉይ ሰብ ምጽናዕ ሓደገኛ ክኸውን ይኽእል እዩ። ምኽንያቱ እቶም ኣብነታት ንኣብ ዝለዓለ ጥርዚ ዓወት ዝርከቡ ሰባት ቢልዮነራት ኣካየድቲ ስራሕ ወይ እውን ኣብ ዝተሓተ ደረጃ ውድቀት ዝርከቡ ብጥፍሽንኦም ሰፊሕ ዜናዊ ሸፈነ ዝረኸቡ ሰባት ጥራይ ዘጠቓልሉ ስለ ዝኾኑ፣ እዞም ኣብነታት ድማ ብዘለዎም ምትሕልላኽ እቶም ኣብ ካልእ ኩነታት ዝተሓተ ደረጃ ተግባራውነት ዘለዎም እዮም። እቲ ንኸምዚኣቶም ዝኣመሰሉ ኣብነታት ኣብ ህይወትካ ንኽተተግብር ዘለካ ተኽእሎ ውሕድ እዩ። ምኽንያቱ እቲ ውፅኢት ብዕድል ወይ ኮንደኾን ናይ ምጽላው ተኽእሉ ዝለዓለ ስለ ዝኾነ ብሰፊሑ ልሙዳት ዝኾኑ ናይ ዓወትን ውድቀትን ቅድታት ኣናዲ። እዞም ቅድታት ከኣ ኣብ ህይወትካ ንኸተተግብሮምን ብዝበለጸ ናብ ተግባር ክመርሑኻን እዮም። ነቲ ዋረን ባፈት ኣብ ወፍሪ ዘመዝገበ ዓወት ክትደገም ምፍታን ከቢድ እዩ። ምኽንያቱ እቲ ውፅኢት ሳሕቲ ዘጋጥም ብምዃኑ ተራ ዕድል ኣብቲ ንሱ ዘመዝገበ ውፅኢቱ ኣዝዩ ልዑል ክኸውን ተኽእሎ ስለ ዘሎ እዩ። ዕድል ድማ ክትቀድሖ ይኹን ክትደግሞ ዝከኣል ኣይኮነን። ኣብ ምዕራፍ 7 ከም እንምልከቶ እቶም ንግዚኦም ዝቈጻጸሩን ብግቡእ ዘመሓድሩን ሰባት ኣብ ህይወት ዝያዳ ሕጉሳት እዮም። ብዛዕባ እዚ እኹል ግንዛቤ ብምሕዳር ብዛዕባኡ ገለ ክትገብር ትኽእል ኢኻ። እቲ ዝፈትዎ ጸሓፊ ታሪኽ ፍሬደሪክ ሉዊስ ኣለን ንህይወት ማእከላይ መነባብሮ ዝመርሑ ኣሜሪካውያን ከመይ ከም ዝነብሩ፣ ከመይ ከም ዝቕየሩ፣ ንስራሕ እንታይ ከም ዝገብሩ፣ ንድራር እንታይ ከም ዝበልዑ ወዘተ ክገልጽ እዩ። ግዚኡ ሓሊፍዎ። ካብዚ ከምዚ ዝኣመሰለ ሰፊሕ ትዕዝብቲ ብዙሕ ትመሃር ኣሎ። ነቶም ሰፊሕ ናይ ዜና ሸፈነ ዝረኸቡ ዘይልሙዳት ኣብነታትን ገጸ ባህርያትን ምጽናዕ ግን ዘርባሕ ኣይኮነን። ሓደ እዋን ቢል ጌትስ ከምዚ ኢሉ ነይሩ፣ ዓወት ብላሽ መምህርያ ንበላሕቲ ሰባት ክኸስሩ ከም ዘይክእሉ ክሳብ ዝመስሎም ተስድዖም እያ። ነገራት ጽቡቕ ክኸዱ እንከለዉ እቲ ዝኸድዎ ዘለዉ ከምቲ እትሓስቦ ጽቡቕ ከም ዘይኮነ ኣስተውዕል። ንስኻ ዘይትሰዓር ፍጥረት ኣይኮንካን። ዕድል ዓወት ከም ዘምጽኣትልካ እንተኣሚንካ ሽዑ ኣብታ ንዕድል ጓል ሓውባኣ ዝኾነትን ከመቕጽበት ንዛንታ ዓወትካ ናይ ዜና ስዕራትካ ክትልውጦ ትኽእልን ኮንደኾን ክትኣምን ኣለካ። ብኣንጻሩ እውን ሓቂ እዩ። ውድቀት እውን ብላሽ መምህር ክኸውን ይኽእል እዩ። ምኽንያቱ ንበላሕቲ ሰባት ሳሕቲ ብዛዕባ እቲ ይቕረ ዘይብል ናይ ኮንደኾን ክውንነት ክሓስቡ እንከለዉ ውሳኔኦም ከቢድ ስሕተት ምንባሩ ክሳብ ዝመስሎም ስለ ተስድዖም ንውድቀትካ ንምግጣም ክትጥቀመሉ ትኽእል ሽጣር ኣሎ። ንሱ ድማ
نفاينانساوي هيوتكا بسنكي حماق وفريخون بسنكي كتوقعو زي كالكا فاينانساوي شيتو عدل كساب تركب كابتو صوتا كيوتاكا نختصنح بزخل أقباب مهناتيو لعلو خلو قنتي عدل أبعود زلوا ترى كاب آلالنا بزعبا ترى كون دخون دما نودكت أب نفردو اللقوان نقزار سنا حدقت كنقبرلان نمرداء زخوون سفرا كن حد قد يقبانا كم تمثيلو زرائكا صبق ويحماق زبها ليلبون حجنبار نزانتا كلتة نعدلهم ازدر عصبات كل ملكاتنا سلسته أخول زبها ليلبون هابتامات نايت أولولات سراح كسرحن كلو جون بوغل أبكل تشحن عصرة تشعتن زعرفة مسراتي فانغارديو حدوان بزعبا جنزب سلامنتاي بزبلت كم زين حسب زوجل الحزانتا أزنتينيرو أبدسيت فالتر بحدا بليونير أبستو دبدقس كورت فونغوت نعركو جوزيف هيلر إزبع الوراي أكايدي هيج فانديو كابتن سخا كابت حبيبت مصحف كازرخب كايو نسو أبحانت معالت زوتو جنزبي زايد بلو هيلركا حقها أنا جن نسكونو نزيكل أونني سخا ياخلن مبال كبل ملسام بتي هيلر تتقملو نتا ياخلن مبال تبل حرك نمغلاص تتقملو عند بترتعنت بخلت مغنياتات تقريمي قداماي أب هيوتي بزوح سلازتوهبني كالأي دما جوزيف هيلر كابزن العلي لكع كخون سلازيكل أبزوانزي بزحات كابتوم أب منغونا زلو هبطاماتن حيالاتن نتي ياخلن مبال زبهال درت بلكع زفلطو أي مسلونيم أبين معسن ياخلني كم تبل مفلات ناي بلحتن حيالاتن ملاليو أخول زي مهلاو زصعبو حدقان كابو إن مهارو تمهرتن كردونا زخلو كلتا أبنتات كهبا كايم راجات قوبتا أب كولكاتا يتوليدو أب كتتنو دما زختام كينو سبات بزعباتهم كابز تحت درجات بقيسوم نابزل على درجات زوصحو حيدات سبت صبوق عدل يم ززاربو قوبتاقن ولاون أبتز تحت درجاونا ينبرن اتنسو خقوانا صفوز جمر عاوتات اتصوب دنكيو قوبتا أب مفارق أربعتات عدميو وانا أكايد سراح نايت أب علمنا بلوز زبهال ناي مخري تكال ماكين زكوني أب كلتشحن شوعاتن أب حورات هاقراتن علماوي قطباوي مدرخن نخبركت بجزاء فقارو طرطا وصام مس بيل جيتس ون أب نتفتات قبرسن ناي كم مشارخ تكوينو سريحيو أب حموشتا كوبانياتاتكا كم أبال بورج دايركترات بمخان سرحيم أب ناي كولكاتا ناي دخاتات شاول زعابي قوبتا حدا كابتوم بهوت زلو عوتات سبوانين كخون بقعيم عوتاتو جزيف هابتي نخخ عبت أخيلهم يوم أب كلتشحن شو منتن قوبتا 100 مليون دولار كم زنبورين كر إزمت أنجن زبزي نمزحتهم سبات بغليلو نخيت رخبو زي قمت متانيو كند زي زمبزحو جنزب بحموش تميتاوي تولد انت وفيرو معالتاوين 24 ساعتات أب ساعات دارقا 600 دولار يولد قوبتا أب هيوتو زدليو زبلخ قبر يخل نيريو يخون مبر نصوص تراوناني أمايت مليونات زي كوني بليونر كخوني وزدل نيرو دليتو دوما ترا دليت زي كوني هال زبل يزنبري قوبتا أب بورد دايركترات جولدمان ساكسيو بحيدت كابتومني علمنا زهبتهم أوفرتي تخبيبو زقمت حدا أوفاري نقوبتا أبتناي بليونرات عن كيل كهلو زدل زنبر مسلني جولدمان جن نايما 8 مليونرات عن كيلي نيرو حكيدو كبلي قلصو بلكا سلازي قوبتا بزح ربحا كرخبولو زخقل قوناوي نتفتات رخبه أب كلتشحن شو مونتن جولدمان ساكس نقطع نايتز تخص فاينانساوي قلو لاو عينو أفتيتو أبزري اللو زنبر أوان وارن بافت نتي بانك كابت فيشنا نمدحانو أبتي بانك ني 5 بليون دولار وفرق قبر مدب نبرو قوبتا كم أبال بورد جولدمان متن إزم السقاقار وي ترانزاكشن قد من هزبي بوقعي محباري يفريتو وتحبريتا كبور واقاز نبرين يرو كأسألنت جولدمان أبا ملكت حطو آتي بمنبارو أتي بافت زهبو دقف ناكسيوناتو سماي كم زعرقو رقصين يرو قوبتا بزعباتي نابا مودع توعل استقارب قداي بتليفون مستحبرو دحر 16 كالي تليفون عاسيو ناب راجارات نام استباهلي أكايد سراح هيج فاند دولة اتناي تليفون زرربو كوا انت زي تقدحي
راجاراتنام جن بونبو كاب جولدمان ساكس 175,000 بركتات عدقه سلازي انتاي كم استباهالو نمجمات زصقم ايكونن اتي ابي منغو بافيتن جولدمانن زتختم موعل دحر قل ساعات بوقعن حزب تغليصو ناي جولدمان اكسيون وسخ اراي راجاراتنام بونبو 1 مليون دولار اتاو رخبه ازي حدا ابنت نايتي زبحال زلو انفط راي نيرو SEC اتي كاب غوبتا زلحخو حبريتا ناي 17 مليون دولار مخسب كم زترخبو يزغلص از گنزب زي بقليل زركب گنزب قلعي نيرو كمون اتو قداي ناخبرت حقي زغللي نيرو غوبتان راجاراتنا من بزكايدو زي حقاوي واقع داغا ابي بيت محبوس تحبسو نويح عمتات زهنصو مويان زنان دما كم زي نبره كونه حجخا نبرني مادوف نملكت قبنو استفلطيو مادوف دحر تشارلس بونزي زسرع علول ناي علولو زعنقصم مخنيا اتي سبات نمادوف كيستو علولو زعنقصم مخنيات لكع كم غوبتا غحيلا منباريو مادوف قدمته هوبوب كم زخون زغبرو ناي بونزي وديت عوتن حقاو نغاداي نيرو مادوف نعدكتن شيتن اكسيون زسمامع ماركت ميكيري نيرو أبزو موازي دما أزي نفع نبره زا وول ستريت جورنال أب شحنشعتا 209 نتكال مادوف بخمز زسعب قلصتو نسو برناند إل مادوف إنفستمنت سيكريتوس بزبل سمز صواع أكسابي تكال هاريزلو اتي بتكال مادوف معالتاوي بإلكترونيكاوي أقباب زكايد ناشو 4 مليون دولار نقدي نتجعتا ميتاويت نايتا أبا نيويورك زكايد نقدي زشفنيو تكال ميستر مادوف عزي قلطفون حصرون زخونة نقداوين تفتات كفتسم سلازخل نتوم نتأزاز عماويلوم نافس ميزب صحو ناي دلالات كالات نحادا بركي حانت سانتيم يخفلوم بز خمزي كابت زكاير جرتا يربح مادوف حقاوي نقاداي نيرو حدا كاب سرحتنياتاتو نبر اتتكال اب عمد كاب 25 كساب 5 مليون دولار اتاو كم زنبرو يقلص ناي برمي مادوف حقاون متلال زينبرو نقدي بزخونه معقني عبعوتي نيرو عزيقن كاب حقاوي منقدي هابتام كم زخون قبرو اتمتلال بزعبا قوبتان مادوفن كن حتو زقبانا حتو قنالو نسخة اما 8 مليونات دولارات زون ننسب سلامنتاي زيادة جنزب نمركاب زيجنقن نخل زلو كبرن زنان اب حدا غازوتن بطوم اب جاف منبارن زي منبارن زنبرو سبات زفت امقبن كالو قدايو حدا نيجيرياوي وحله متفافي نزا نيويورك تايمز ابزها بحبريتا نخالوت بمقدو ناي جبن سمعيت كم زسمعو يخون امبر دخنت جن نتناي كالوت كانزا كم زي سمعكا يزقبركا إيلون يرو اتي قوبتان مادوفن زقبر وغن زتفليو نعطاتهم كله نيرواميو نخت حسبو زتقم هابتي كبري سلطان كومون حرنت يخون امبر توساخ سلازدليو نخلتي زنبروم دربيامو يا أخلنا زبل سمعيتاي نبرومن زياتهم حلف زبلو أبنتاتيهم تمساسلت جنكا مسجبناوي بحريات زي كوصرو بحرياتونا لو long term capital management hedge fund نهبتهم أبناي جزارو سوم فاند زوفرو نفس وكفهم 10 مليون دولارات زونونو نقادو زم حدر زنبرة تكاليو زم نقادو أبشحن تشعتم إيتن 9 أما أكلت زعبي بول ماركت مالت عمر عداقا كمون أب تاريخ زحيلو قطبا نقيسولو زنبرو اوان زيادة نمركابكو قطعات أروا زي كولو كوندخن بموسادهم كولو زنبرو مسانو وارن بافت دحيرو نتفصامي بخمز السعب قلصهم زي نبرو من زيرديو من جنزب نمركاب نتزنبرو من زدليو من جنزب أب حدقات يمو بحقي أزي عشنتيو بزيك عشنت كال مجلس يبلون نتزيبل كان زيد لي كان كتبل نتزل كان زد لي كان أب حدا خطأتو مغنياتاوي كونن إذا حق زي حدا كابتهم نوصورات كنسهم عشش نبلهم قداتيو وطوما بهيوتهم كندتي قوبتا وي مادوف زنبروم 100 مليون دولار كهروم زخل سبات أزيم وحداتيهم كابتهم نظام صحاف زنبوب وحيدة ميتاويت أب حدا مدرك هيوتهم لنفس وكف زرليمن نزبزح كابتن ساتهم زدليون زشفن دموز كهلوهم وي جنزب كرهبيهم حدا كاب زياتهم من تداوكينكا نزنز صعبا حيدة نتبتات ذكرني خام حدا اتزخبد فاينانساوي كلت
ንልዳት ሸቶታትካ ከም ዘይንቀሳቐስ ምግባር እዩ ግን ከዓ ሓደ ካብቶም ኣገደስቲ እዩ ትጽቢታት ምስ ውጽኢት እንተ ደኣ ዝውስኹ ኮይኖም ተወሳኺ ጻዕሪ ድሕሪ ምግባርካ እውን ተመሳሳሊ ስምዒት ክስምዓካ ስለ ዝኾነ ዝያዳ ክትጽዕር ስነ መጎታዊ ይኮነን እቲ ዝያዳ ገንዘብ ዝያዳ ስልጣን ዝያዳ ክብሪ ናይ ምድላይ ጥሙሕ ካብ ዕግበት ንላዕሊ ብዝቕልጥፍ መጠን ምስ ዝውስኽ ሓደገኛነቱ እውን ይዛይድ እዩ ኣብ ከምዘይ ዝኣመሰለ ኩነታት እታ ንቕድሚት ትስጉማ ሓንቲ ስጉሚ ነቲ ናይ ሸቶታትካ ልዳት ክልተ ስጉምቲ ንቕድሚት ደፊኣ ካባኻ ተርሕቆ ሽዑ ድሕሪት ዝተረፍካ ኮይኑ ይስምዓካ እሞ ንኸተርክብ ዝለዓለ ኮንዶኸን ትወሰድ ዘመናዊ ርእሰ ማልነት ክልተ ነገራት ኣብ ምፍጣር ወሓለ ክኢላ እዩ ሃብቲ ኣብ ምፍጣርን ቅንኢ ኣብ ምፍጣርን ምናልባት እውን እቲ ሓደ ብዘይቲ ካልእ ህላውነት ዘይብሉ ክኸውን ይኽእል እዩ ካብ ሞዛንኻ በሊፅካ ክትረአ ምድላይ ኣበርቲዕኻ ንኽትዓይድ ዘኽእል ነዳዲ ክኸውን ይኽእል እዩ ህይወት ግን ብዘይኣኽለኒ እዩ ምባል ተሐጉስ ኣይኮነትን ከምቲ ዝተባህለ ሓጎስ ይኸውን ትጽቢታት ዝጐደለ ውፅኢታት እዩ ክልተ ኣብዚ እቲ ጸገም ማሕበራዊ ውድድር እዩ ኣብ ዓመት $500,000 ዝረክብ ጀማሪ ተጻዋታይ ቤዝቦል ኣሎ ንበል እዚ ሰብዚ ብዝኾነ ይኹን መለክዒ ሃብታም እዩ ግን ከዓ እዚ ተጻዋታይ እዚ ኣብታ እቲ ን12 ዓመታት ዝኸይድ ናይ $430 ሚልዮን ውዕል ዘሎ ማይክ ትራውንት ዝጻወተላ ጋንታዩ ዝጻወት ንበል ምስ ትራውንት ብምውድዳር እቲ ጀማሪ ተጻዋታይ ጠፋሽ እዩ ቀጺልካ ብዛዕባ ማይክ ትራውንት ሕሰብ ኣብ ዓመት $36 ሚልዮን ጽሉል ገንዘብ እዩ ኣብ ዝርዝር ናይቶም ኣብ 2018 ዝለዓለ ደሞዝ ዝተኸፍሉ 10 ዝለዓለ ደሞዝ ዝኽፈሉ ኣካየቲ ሄጅ ፋንድ ንኽትኣቱ ኣብ ሓደ ዓመት እንተወሓደ $340 ሚልዮን ከተእቱ ነይርካ ከም በዓል ትራውንት ዝኣመሰሉ ሰባት ንኣታዊታቶም ምስ ኣታዊታት ናይዞም ኣካየቲ ስራሕ እዮም ዝወዳድርዎ እቲ ኣብ ዓመት $340 ሚልዮን ዝረክብ ኣካያዲ ሄጅ ፋንድ ድማ ንነፍሱ ምስቶም ኣብ 2018 ብውሕዱ $770 ሚልዮን ዝረኽቡ 5 ላዕለዎት ኣካየቲ ሄጅ ፋንድ የነጻጽራ እቶም ላዕለዎት ኣካየቲ ብወገኖም ንልዕሊኦም ዘለዉ ሰባት ንኣብነት ነቲ ኣብ 2018 ውልቃዊ ሃብቱ ብ$3.5 ቢልዮን ዝወሰኸ ዋረን ባፌት እዮም ዝጥምቱ ከምኡውን ከም በዓል ባፌት ዝኣመሰለ ሰብ ነቲ ኣብ 2018 ጽሩይ ሃብቱ ብ$24 ቢልዮን ዝወሰኸ ጄፍ ቤዞስ ክጥምት ይኽእል እዩ በዚ መሰረት ቤዞስ ልዕለቲ ሃብታም ተጻዋታይ ቤዝቦል ኣብ ዓመት ዘእትዎ እዩ ኣብ ሓደ ሰዓት ዘእቱ እቲ ቁም ነገር ናሕሲ ማሕበራዊ ውድድር ኣዝዩ ልዑል ካብ ምዃኑ ዝተላዕለ ከርክቦ ዝኽእል ሰብ ዳርጋ የለን እዚ ማለት ተዓዋቲ ዘይብሉ ውጊ እዩ ወይ ድማ እቲ እንኮ ክትዕወተሉ ትኽእል እንኮ መንገዲ ኣብቲ ውግእ ዘይምእታዊው ዋላ እኳ ካብቶም ኣበ ከባቢኻ ዘለዉ ዝውሕድ ይሃልኻ እኹላለኒ ኢልካ መቕባል እዩ ዓመታዊ ንንግደት ናብ ላስ ቬጋስ ዝኸይድ ዓርክለኒ ሓደ ጊዜ ንሓደ ነጋዳይ እንታይ ዓይነት ጸወታታት ኢኻ ትጻወት ኣቤኖት ካዚኖታት ኢኻ ኸትጻወት ክብል ሓተቶ እቲ ከም በረድ ዝኾነ ገጽ ዝነበሮ ዕቱብ ነጋዳይ ኣብ ካዚኖታት ላስ ቬጋስ ክትዕወት እትኽእለሉ እንኮ መንገዲ ምስኣተኻ ቀልጢፍካ መውጻት ራዩ ክብል መለሰሉ እዚ ኣብቲ ንናይ ካልኦት ሰባት ሃብቲ ተማዕድወሉ እዋን ይኣኽለኒ እዩ ኣብ ምባል ክሕግዘካ እዩ ሰለስተ እኹል ኣዝዩ ውሑድ ኣይኮነን ምናልባት እቲ እኹል ኣለኒ ዝብል ሓሳብ ንዕድላትን ተኽእሎታትን ንኸይትጥቀመሎም ዓቃባዊ ከም ምዃን መሲሉ ክረአ ይኽእል እዩ እዚ ግን ንዓይ ቁኑዕ ኣይመስለንን እኹል ግን ነቲ ኣንጻር ዝያዳ ንምርካብ ዘይዓግብ ሸውሃት ምህላው ናብ ጣዕሳ ከም ዝመርሓካ ምግንዛብ እዩ ማዕረ ክንደይ ክትበልዕ ከም እትኽእል ንምፍላጥ ዘኽእለካ እንኮ መንገዲ ክሳብ ተሓምም ምብላዕ ጥራይ እዩ እቶም ነዚ ዝፍትኑ ውሑዳት እዮም ምኽንያቱ ተምላስ ካብቲ መግቢ ዝህበካ ጽቡቕ ንላዕሊ ስለ ዝጓዳእ እዚ ስነ መጎዚ ግን ኣብ ንግድን ወፍርን ኣይሰርሕን እዩ ብዙሓት ድማ ምስ ጠፈሽን ከምኡ ክገብሩ ምስ ተገደዱን ጥራዮም ነቲ ዝያዳ ንምርካብ ዘካየድዎ ሃረምረም ዘቋርጹ እዚ ንግድኻ ኣብ ኢድካ ምስ ዝሓውየካ ወይ ክትጽግኖ ዘይትኽእል ናይ ወፍሪ ምርጫ ምስ ትገብር ዝኽሰት እዩ ኣብቲ ካልእ ጫፍ ናይዚ ዓለም ድማ ከም ራጃት ጎብታን በርኒ ማዶፍን ዝኣመሰሉ ሳዕቤናት ብዘየገድስ ክሕዝዋ ንዝኽእሉ ዶላር
ዝሰርቁ ኣለዉ እቲ ኹንቲ ክትረኽባ ንእትኽእል ዶላር ክትረክብ ክትብል ኣብ ዘይትወጾ ጣጣ ኣይትእቶ ኢኻ። 4 እቲ ካባታቶም ክትረኽቦ ትኽእል ረብሓ ብዘየገድስ ፈጺምካ ኮንደኾን ክትወስደሎም ዘይብልካ ጉዳያት ኣለዉ። ራጃት ጉፕታ ካብ ቤት ማእሰርቲ ምስ ወፀ ምስ ጋዜጣ ዘ ኒውዮርክ ታይምስ ኣብ ዝገበሮ ጻንሖት ኣገዳሲ ትምህርቲ ከም ዝተምሃረ ይገሊጹ። ንገዛ ርእስኻ ምስ ዝኾነ ዝናኻ ዓወታትካ ወዘተ ኣይተተሓሕዛ ኢኻ። ብዛዕባ እዚ ሕጂ ዝሓስቦ ዘለኹ እንታይ የገድስ? ሕራይ ሓደ ጉዳይ ፍትሓዊ ብዘይኮነ መንገዲ ንዝናይ ኣባላሽዎ እዚ ንዓይ ዘጨንቐኒ መዓስ እዩ። ምዝናይ ጥቡቕ ምትእሳር እንተ ደኣ ነይሩኒ ጥራይ እዩ ይብል። እዚ እቲ ካብ ተመክሮ ዝወሰዶ ዝዓርዓረ ምህሮ ይመስል። ንዓይ ልክዕ ከምቲ ዝናኡ ክምለሰሉ ዝደሊ ግን ከኣ ዝናኡ ድሮ ከም ዝዓነወ ዝፈልጥ ሰብ ንገዛ ርእሱ ንኸጽናንዕ ዝገብሮ ምምጽዳቕ ኮይኑ ይስማዓኒ። ዝና ሓርነትን ገዛ ርእስኻ ምኽኣልን ብዋጋ ኣይሽነንን እዮም። ስድራ ቤትን ፈተውትን ብዋጋ ኣይሽነንን እዮም። በቶም ንስኻ ከተፍቅሮም እትደሊ ሰባት ክትፍቀር ብዋጋ ኣይሽነንን እዩ። ሓጎስ ብዋጋ ኣይሽነንን እዩ። እቲ ነዞም ነገራት ንኽትዕቅብ ዘኽእለካ ዝበለጸ ሜላ ነዞም ነገራት ክጐድእ ዝኽእል ኮንደኾን ካብ ምውሳድ መዓስኮ ተቋርጽ ከም ዘለካ ምፍላጥ እዩ። እኹል ከም ዘለካ ምፍላጥ እቲ ጽቡቕ ዜና እቲ እኹል ንምህናጽ ዘኽእል ዝሓየለ መሳርሒ ብዘደንቕ መልክዑ ቀሊል ምዃኑን ንዝኾነ ካብዞም ነገራት ክጐድእ ዝኽእል ኮንደኾን ምውሳድ ዘየድልዮ ምዃኑን እዩ። ተቐጽል ምዕራፍ ብዛዕባ እዚኣ ከተተኰር። 4 ድርብራብ ወለድ ዋረን ባፈት ካብቲ 84.5 ቢልዮን ዶላር ጽሩይ ሃብቱ እቲ 81.5 ቢልዮን ዶላር ድሕሪ መበል 65 ዓመተ ልደቱ ዝረኸበ እዩ። ኣእምሮና ግን ንኸምዚ ዝኣመሰለ ትርጉም ኣልቦነት ክቐበል ኣይተሰርሐን። መብዛሕትኡ ግዜ ካብ ሓደ ዓውዲ እንረኽቦ ትምህርቲ ብዛዕባ ካልኦት ምስኡ ዘይዛመዱ ዓውድታትን ኣገዳሲ ትምህርቲ ክምህረና ይኽእል እዩ። ነቲ ናይ 1 ቢልዮን ዓመታት ታሪኽ ዘመነ በረድ ውሰድ። ንገንዘብካ ብኸመይ ክትኻዕብቶ ከም እትኽእል እስከ ንመልከት። እቲ ብዛዕባ መሬት ዘለና ሳይንሳዊ ፍልጠት ካብቲ ንስኻ ተሓስቦ ኣዝዩ ዝንእስ እዩ። ዓለም ከመይ ከም እትሰርሕ ንምርዳእ ንኸርሳ ምኹዓት ዘጠቓልል ኮይኑ ክሳብዚ ቀረባ እዋን ግን ክንገብሮ ኣይከኣልናን። ኣይዛክ ኒውተን ብዛዕባ መሰረታውያን ሓቅታት ፕላኔትና ቅድሚ ምርዳእና ቅድሚ ኣማኢት ዓመታት ንምንቅስቓስ ከዋኽብቲ ይቀመረ። ተመራመርቲ ስነ ፍልጠት መሬት ኣብ ዝተፈላለየ እዋናት ብበረድ ተሸፊና ምንባራ ክሳብ መበል 19 ክፍለ ዘመን ኣብ ስምምዕ ኣይበጽሑን ነይሮም። ኣብ መላእ ዓለም 10 ናይታ ቅድሚ ሕጂ ዝበረደት ዓለም ኣሎ። ኣብ ዝተፈላለየ ቦታታት ብሃውሪ ዝተቐመጡ ዓበይቲ ኣእማንን ደናጉላታትን ቀጢን ዝቐጸልኦም ኣኻውሕ ወዘተ ሓደ ዘመነ በረድ ጥራይ ዘይኮነ 5 ዘመናት በረድ ምንባሮም እኹል መርትዖ ኣሎ። መጠን ናይቲ ንፕላኔትና ንምብራዳ ከም ብሓድሽ ነቲ ዝሸፈና በረድ ንምምካኹን ከም እንደገና ንምብራዳን ዘድሊ ፀዓት ኣዝዩ ዘሰንብድ እዩ። ጠንቂ ናይዞም ዑደታት እዚኣቶም እንታይ ክኸውን ይኽእል? እቲ ኣብ ፕላኔትና ኣዝዩ ዝሓየለ ሓይሊ እዩ ክኸውን ዘለዎ። ንሱ ድማ እዩ ነይሩ። ግን ከኣ ብኸምቲ ዝኾነ ሰብ ዝሓስቦ ኣይኮነን። ዘመነ በረድ ስለምንታይ ከም ዘጋጥም ዝገልጹ ብዙሓት ክልሲ ሓሳባት ነይሮም እዮም። በቲ ዓብዪ ስነ ምድራዊ ጽልዎኦም እቶም ክልሲ ሓሳባት ዓበይቲ እዮም። ወሰኽ ክብታ ሰንሰለታውያን ኣኽራን ነቲ ንፋሳት ዝነፍስሉ ኣንፈት ስለ ዝቐየሮ ከም ውፅኢቱ ክሊማዊ ለውጢ ተኸሲቱ ምድሪ ብበረድ ተሸፈነት ዝብል ሓሳብ ነይሩ እዩ። ካልኦት ድማ እቲ ተፈጥራዊ ኩነት በረድ እዩ። ብዓበይቲ ናይ እሳተ ጎመራዊ ነትጉታት ግን እቲ በረድ መኺኹ ንዝብል ሓሳብ ክቕበሉ ይፈትዉ። ዋላ ሓደ ካብዞም ክልሲ ሓሳባት ግን ንዑደት ዘመነ በረድ ምኽንያት ክኸውን ኣይከለን እዩ። ክብታ ሰንሰለታውያን ኣኽራን ወይ ዓርሞሸሽ እሳተ ጎመራዊ ነትጉ ጠንቅን መወዳእታን ናይ ሓደ ዘመነ በረድ ክኸውን ይኽእል እዩ።